وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله مولانا العلي العظيم. مجھا پیارا بزرگو ایں بھائرو، اج اساں خوش نصیب آیوں جو ایک اللہ جے پیارے جو دیدار کرے رہا ہے. نچے سبحان اللہ، جتے اللہ وارن جا قدم لگندا ہیں ان جائے جے متھا اللہ جو برکتوں نازل تھیندی. جتے اہل علم ایندا ہیں، جہیں جگہ تے اہل علم ایندا ہیں، ان اہل علم وارن جے چہرن جی زیارت کرن بھی عبادت ہوندی ہے. عالم جے چہرے کے ڈسن، ربانی عالم جے چہرے کے ڈسن بھی عبادت ہوندی ہے. دوستان محترم، ہن ناچیز تہاں پیارن اگیاں قرآن مجید فرقان حمید ماں ایک آیت مجید تلاوت کئی، جے میں رب کائنات اساں جے دردن جو درمان بدھائیو، اساں جے لکھن تکلیفن نہیں سورن جو بیان فرمائیو. اج انسان جے کدے پریشان آ، او پانجے مرزن پریشانن میں وکوڑے اللہ، تا رب کائنات فرمائیو تا اے مجابانا تو پریشان نہ تھی، تو اچمو رب دے، تو اچمو رب جے طرف، تما رب تو کہنے جو علاج تو بدھایا. وہ علاج بدھائیو اللہ جو ذکر. اللہ تعالیٰ فرمائیو خبردار، تیسی تائیں تہاں جی دلیوں کے اطمینان، تیسی تائیں تہاں جے قلبن کے سکون و راحت، تہاں جے جسمن کے آسائش نہ ملی سگندی جیسی تائیں تہاں مو رب جو ذکر نہ کندو. ہی ذکر اڑو ذکر آ جہن جے بارے میں مولا علی کے خود مجھے آقا بیان فرمائے ہوا، مجھے مولا علی کے حکم کہوا مجھے آقا تا اے علی جے کنے ہے ذکر کنے یو اللہ جے زور وے جو وٹھی ونجنواری شیعہ. جے کنے چاہے ہوتا اللہ راضی تھے، اللہ جو حبیب راضی تھے، انہا حبیب جی اطاعت نصیب تھے، تا اللہ جو ذکر کہو، ذکر کہو اللہ اللہ. دوستان محترم، ہی ذکر جیڑی مل بانو کندو آ تا رب کائنات انہیں جے ویجھو اچیویندو آ. وہ بانو پانجی زبان ماں جو لفظ کڑھندو آ رب کائنات انہیں کرے چھلیندو آ. ہی ذکری وہ ذکر آج کو اساں کے ہن مہینے جو درس دے تو، ہن مہینے جے اندر، ہی مہینو مبارک محرم الحرام جو مہینو اساں کے یہ سبق دے تو، تا اللہ جی اطاعت کہو، اللہ جے دسل حکم جی تابداری کہو، اللہ جے حکم جے طرف ڈروڑو، اللہ جے احکام جی تابداری کہو. دوستان محترم، اوہ تابداری سنے حسین کربلا میں اساں کے سکاری، سنو حسین کربلا میں یہ نہ ویو، اوہ ویو ہو اللہ یون جے حبیب جی رضا خاطر. این سونے حسین اتیب کربلا مولا جے میدان میں دشمنن جے تیرن نہیں تلوارن جے سامو دشمن سینے جے متھا سوارن، پر اتے بھی سنو حسین اللہ جو ذکر کرے تھو. سر مبارک نیزے تیا، تو نیزے جے متھا امام حسین قرآن پڑھی رہے ہوا، قرآن پہن بھی اللہ جو ذکر رہا. دوستان محترم، امام حسین یو سبق اساں کے دنو، تو اساں اللہ کے یاد کیوں، این اوہا یاد اساں کے اللہ وارن وٹا نصیب تھی دیا. سو دوستان محترم، خوش نصیب آئے ہوا، خوش نصیب آئیوں اساں جو اساں ایک اللہ جے کامل ولی جی محفل میں آیا ہوں. سو دوستان محترم، اج اچو ایک عہد کیوں، تا اج جے کو ہتا سبق پرائیں دا سی اوہ کھڑی ونیوں نے تے عمل کندا سی. دوستان محترم، اجو کی محفل جو ساں کے یہ سبق آتا ہے، اتنا جے کا گال بدھو ونیوں نے تے عمل کیو، اللہ راضی، انہوں جو حبیب راضی. آخر دعوانا ان الحمدللہ. Thank you.
ਕਰਾਓ।